كيف نش تحندو؟ الله تحنيها. أوكي كفتشينا بقى هين دهنجاشين كلام مش نين نصايجاتو. بقى أنا جارد العرقش يوص يفلكوا معرني. حالا يلا من دي. حالا من حالا حبيبتي. when there's Sima Andy please when there's bal and تقعوا. سم فرق أمارية تخلي خمسة محرنة أمارية خليه يا أيوة عندي أسايلي بمارنة تشيني ما يلات مول تتجالش أسايلي عندي باكي بديك فتبلا ها بديك فتبلا فنان أسايا ديزي شو سلوبنا تنتلج ديزي نيمار أيوة كبارين لا سايج إجيكو بتاعنا إجيكو تطلو أتا الله خم دك عجامة لاشين تعرفوا عاد مثل تأدي خم دي أدخلوا لايتي اسكي فلو بالوا لما قالك شيء بحق بطعمي زخرك بطعمي أنت نجي هاسي أنت زي وين عم السيد خمس خون ها ولا كي نما نعم لك جاردك تكون إن دافر كساعك تواني أنا مليش فريق الجرش يعني يعني جارد مونش ناسايج بقى هين أنت عندك أنا أرجع شوي نبرنتنا لا باك أو تصون أرجع شيء ندي أرجع شو إذا يعني أليكس جاردني من عم بيعجو بقى فيديو تبلتنا بيزينا بيزي like please one open your video أمرنا بيزي No, this is Bernadette. No. أتا لك تعرف أنا خايت له زي تجمع رأي زي مثل تجمع. أيكون. Alex, I'm sleeping. أوكي شكرا. نباك كيف تقدر فين قدر في فرق. أول. جاء على من خمس جورة. نجار. أبيت أول. قفون دمي بقول أنا بدين بجيري سمعنا مو أنا بدين بجيري إني زكاة لك بحكي صبرنا يسبار لك أنيو حزين فلو بالوام ولا ما أدري شيء فلو أربعة بامرنيا ورندي سموش النص فلو أربعة جايز أوكي أمامي بكم كلني يلا أنا فلو بالني جايز فلو بالني كفلك كاتشو جيم سرادو كفلك كاتشو كساب سرادو مني بالو ليلا بامرنيا بوزار اللون مني ماله جيونا له وأنا እንደዚህ አርጋትና የላትም ካልሆነ ማለት ነው ለኔ ደግሞ እንደዚህ አርገና እንደዚህ አርገና እንለጥፈላታለን እኔ ግን የሚገርመኝ ፍሬ ልንገርሽ አሰሪዎች ሳይፈሩ ፈሩ ምን አይፈሩ በጣም ነው የሚፈሩ ይፈሩሻልና አይ ነው አቃለው ባላለሽ ፍቅረኛለሽ ማንም አይናገረኝም እዚህ ማለት ነው በትክክል ማንም አይናገረኝም በቃ ከፈለጉ ለስራ ምናምን ሆን ማለት ነው በካሜራ ነው የሚናገረው Hey, if there's ever Layla Sitwich, if there's Layla Sitwich, Yanchi itch, the Anga too. هذاك ساعة ترجمة لا من عارش سيدي ها؟ يسيء من هنا شنو؟ رانش؟ Dowry Miskin, any? نيجي بتأمل مودش Daisy, she will gonna be our guard. How do you think? Yes, for the Layla Sitwich, that's yes. ماله؟ Okay. Only for me, bro. عندي؟ إذا سويتها خي تحرق أنت هنا تحرق لا مثلنا جزية نعم Yeah? منانش No? دنانش Exactly, Miskin. كيري على شنو مثل شنو كانوا مننا نبيه ليه أنتي قاردنو شيء ليه أنتي قاردنو Guys, look. ألكس نجرا ما أنا سجاردهم يتلك لبنا حبيبتي I'm doing something with Unit's other. Like she said, like I'm your guard. Okay, that's Irish now. Okay. That's Irish, no?
Yeah. በጣም ጽቡቅ በጣም ጥሩ ነው እያለችሽ ነው። You need your camera is like broken. ከሀበሻ እግርና ከሀበሻ እጅ የወንዶች ማለት ነው የዚህ ሴትዮ ይበልጣል። ምን ሆነ ነው ወጣችኝ እኮ አልኩ ሐሪአት መስለን ግን Yes. አና አይ No, my camera is broken. ባይ በልፍራ ባይ ቃላቱን ከና አምራያ ሌላ ጊዜ ቪዲዮዎችን አይታችሁ እዩት። ለማንኛውም አስፖርት ክሰራህ አለኹ ምሽት ከረየቀሽ ግን ክሰራህ ኢዝ በቃ ምሽት አጥስ ስለዝኹን አኑ ሽዑ ሰሕበክ ይሓፍት መርሓባ ታሜት ሆረከ በሐቅ ክብራ ለካ ናይ ሰብ ቴንኪው يعني اللي زحفتي حق خبرنا ينستلك بتعمل مسك ايش روش اذا قلاص من داراخ ይሄን የሚያክል ዳንገምና ቸስት ያ ይፈራሉ እንጂ እና ምን ላርግ እንዴ ከምሬን እኮ ነው ላይክ በቃ ደስ የምትል ልጅ ነች ማለት ነው በቃ ሁሉ ነገሯ የሚያስብ this Yeah. ባክሽ ልወጣ ነው ጋይስ ማርያም በጣም ደበረኝ ያ Yes. Okay, I'm gonna call you. Okay. Okay. Love you. Love you. ወዴት ነው? ወደ ዙሪክ እየመጣ ነው። ቲቲ ሰሓባ አሌክሰይ ቲቲ ፀሓፍ ሜንሽን ክገብረክ እሺ ዳኣን ክእ ስለዝኾነ ሕጂ እየ አሌክስ ለምን አሜሪካ